السلام علیکم ویورز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جاوید سولنگی دیسی ولاگ۔ تے دوستو، اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے، او زراعت دے بارے ہے، اور ہک اینجھی مشین تہاکوں اساں ݙکھیسوں کہ او گندم دی کٹائی وی اوندے تھیندی ہے، اور ساریاں دی کٹائی اوندے اتے تھیندی ہے، اور اے جیڑھی اے اپݨا سروں دا فصل نظردا پئے، ایندی کٹائی وی جیڑھی اے مشین کریندی ہے۔ تے دوستو، اساݙے نال ہک موجود ہن منیجر اپݨا نیاز احمد چاچڑ صاحب۔ انہاں نے پتہ کریندوں کہ انہاں دی کتنی کاشت ہئی اتھاں سروں دی، تے تہاکوں کیا نظردے کہ کتنی اوسط جیڑھا ہے فی ایکڑ پیداوار ہوسی۔ السلام علیکم نیاز بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے کرم، اللہ دا احسان۔ اچھا نیاز بھائی، اساکوں ݙسیسو کہ تہاݙی کتنی کاشت ہئی سروں دی ایں سال؟ اساݙی سی تقریباً 13 ایکڑ ہے۔ 13 ایکڑ کاشت ہئی۔ جی، جی۔ تہاکوں کیا نظردے کہ تہاݙی جیڑھی اوسط ہے، او ایں سال کیا آمسے؟ تقریباً اچھی خاصی آمسے، 20 مݨ تک آ ویسے تقریباً۔ 20 مݨ تک تہاݙی اوسط آ ویسے۔ انشاءاللہ، جی، اچھا، کماند وی ہے وچ۔ ایندے نال کماند وی تلے کاشت ہے؟ جی ہاں، کماند وی ہے۔ اچھا، اچھا، کماند وی کاشت ہے۔ تاں دوستو، اساݙے ایریے دے وچ جیڑھا اے ہݨ ہک ٹرینڈ چل ڳئے کہ کماند دے نال جیڑھا سروں دی جیڑھی فصل ہے، جی او ہاں، کاشت کریندے پئے لوگ، بالکل۔ تاکہ اے سروں دی آمدن وی آ ونڄے، نال جیڑھا کماند ہے، او وی مثال طور تے اوندی آمدن وی آ ونڄے۔ تے ویورز، جیڑھے زراعت دے نال منسلک لوگ ہن، او ہیں چیز کوں فالو کریسن۔ آوݨ والے سال جیڑھا ہے، او سروں تے کماند کٹھے کاشت کریسن۔ تے اوندے نال کماند کوں کوئی فرق نہیں پوندا۔ کماند دی خوراک کوں مینٹین رکھو، اونکوں ایکسٹرا خوراک ݙیسو، تہاݙی سروں وی تیار تھی ویسے اور تہاݙا کماند وی اچھا تھیسے۔ تاں آؤ دوستو، تہاکوں اساں ݙکھیندے ہاں کہ مشین اپݨا کم کیویں کریندی پئی ہے اور مشین اوندی کٹائی کیویں کریندی ہے۔ تاں ویورز، اے ݙیکھدے پئے ہوسو کہ اساݙی بیک سائیڈ تے اے جیڑھی مشین ہے، او اپݨا کم کریندی پئی ہے اور سروں دی جیڑھی کٹائی ہے، او جاری ہے۔ اے ݙیکھو کہ اوندا کٹائی دا طریقہ کار کیا ہے اور اوندی رفتار ہے جیڑھی، او تہاکوں نظر آندی پئی ہوسے۔ اور اے کٹائی کر تے جیڑھا خالی جیڑھا ہے کھوک شوک ہے، او جیڑھا او مشین ݙیکھ گھنسو کہ اتھاں سٹیندی ویندی ہے، رکھیندی ویندی ہے۔ اور جیڑھے داݨے او مشین دے اندر جیڑھا بیک سائیڈ تے ڈول لڳا پئے، اے ہوندے اندر جیڑھا ہے داݨا اتھے جمع تھیندا پئے۔ تو دوستو، اے ݙیکھ گھنو مشین دی جیڑھی اے کٹائی ہے، اے گندم وی کٹائی کریندی ہے اور اے دھان وی کٹائی کریندی ہے۔ تو دوستو، اے ہے ایندے کٹائی کرݨ دا طریقہ۔ تقریباً کوئی 60 توں 70 مݨ ہے جیڑھا، او ایندی بیک سائیڈ جیڑھا ڈول لڳا پئے، اوندے اندر جیڑھا ہے، اے داݨے دی بھرائی تھیندی ہے اور اوندے وچ جدوں اے مکمل تھی ویندے، ڈول مکمل تھی ویندے، اے ول کہیں جگہ تے ونڄ تے خالی کر امدن، ول دوبارہ جیڑھا کٹائی دا عمل شروع تھی ویندے۔ ہیں وقت اساݙے نال موجود ہن، ہیں مشین ہارویسٹر دے جیڑھے مالک ہن، او اساݙے نال موجود ہن۔ اساں انہاں نوں پچھدوں کہ اے جیڑھی مشین ہے، ایندے بیک سائیڈ تے جیڑھا باکس لڳا پئے، اے جو ڈول لڳا پئے، او کتنے وزن دا ہے اور اے مشین اے کیڑھی کیڑھی فصل دی کٹائی کر سڳدی ہے؟ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، آپ سنائیں، ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ اچھا سئیں، اساکوں اے ݙسیسو کہ اے جیڑھا ہارویسٹر ہے، اے جیڑھی تہاݙی مشین ہے، اے کیڑھی کیڑھی فصل دی کٹائی کر سڳدی ہے؟ اے گندم کٹ سڳدی ہے، ساریاں کٹ سڳدی ہے، سریم کپ سڳدی ہے، سورج مکھی کپ سڳدی ہے، مونگی کپ سڳدی ہے۔ اچھا۔ تیلی کپ سڳدی ہے۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، چݨے وی کپ سڳدی ہے۔ تاں دوستو، اے بھائی نے کم از کم میکوں چھی توں ست فصلاں جیڑھے ڳݨوا ݙتن کہ اے جیڑھا ہارویسٹر ہے، اے جیڑھی مشین ہے، او انہاں دی کٹائی کر سڳدی ہے۔ اچھا، اساکوں اے ݙسیسو کہ ایندی بیک سائیڈ تے جیڑھا باکس لڳا پئے، جیندے وچ اے داݨا جمع تھیندا پئے، او کتنا اوندا ویٹ ہے، کتنے وزن تک او جیڑھا باکس بھریج ویندے، ول دوبارہ جیڑھا خالی کر تے تساں کٹائی شروع کریندے ہو؟ صحیح۔ کݨک دا ہے 82 مݨ۔ اچھا۔ ساریاں دا ہے 40 مݨ۔ ٹھیک ہے۔ ایندا سریم دا ہے 50 مݨ۔ صحیح۔ ایندا مونگی دا ہے سائیں 45 مݨ۔ جی جی۔ باقی تلیں دا 35، 30 مݨ ہے۔ اچھا، تاں ویورز، بھائی آکھیندے پن کہ اے جیڑھے مختلف فصلیں ہن اور ہر فصل دا اپݨا ویٹ ہے، اپݨا وزن ہے۔ اساکوں اے ݙسیسو کہ فی ایکڑ جیڑھی تہاݙی مزدوری ہے ہیں ہارویسٹر دی، او کتنی ہے اور کیڑھی فصل دی کتنی ہے؟ اے ویورز کوں ݙس ݙیسو تاکہ انہاں کوں پتہ لڳ ونڄے۔ اے سائیں سریم دی ہے 7500 روپے ریٹ ہے۔ جی جی۔ تے ساریاں the rate ہوندے 10,000 ہوندے، 9000 ہوندے۔ جی جی۔ کݨک دا 6500 ہوندے، 7000 ہوندے، 6000 ہوندے۔ صحیح۔ جی ہاں۔ اچھا، اساکوں اے ݙسیسو کہ اے فی ایکڑ تے جیڑھی ایندی ٹائمنگ ہے، او کتنی ہے؟ کتنی ہک ٹائم دے وچ اے ہک ایکڑ جیڑھا کٹ سڳدی ہے؟ اے کہیں ادر کئی فصل دے وی؟ ٹائم مختلف ہوندے، او ڈٹھی پئی ہوندی جیڑھی، تاں اوندے تے زیادہ ٹائم لڳدے۔ جی، جی۔ ادھ گھنٹہ لڳ ویندے ایکڑ تے۔ اچھا۔ جیڑھی صحیح ہووے کݨک تے اوندے 15، 20 منٹ لڳ ویندے۔ تاں ویورز، اے بھائی آکھیندن کہ جیڑھا ساݙا اے ہارویسٹر دا جیڑھا ٹائم ہے، او گندم دے اتے ہے 15 توں 20 منٹ۔ اگر کݨک ڈٹھی پئی ہے یا کوئی فصل وی ہے، اگر او ڈٹھی پئی ہے، تلے زمین دے نال او اٹیچ ہے، تاں اونکوں تھوڑا ٹائم لڳ ویندے، او ٹائم we ادھا گھنٹہ لڳدے۔ تاں دوستو، اے ٹائم دی بچت ہے، اے تہاݙی لیبر دی بچت ہے، اے ٻہوں اچھی مشین ہے۔ اور میں مشورہ ݙیساں لوکاں کوں، دوستاں کوں کہ اگر کہیں کنے موجود ہے، اے سروں موجود ہے یا کݨک کٹواوݨ چاہندے، تاں او ایں ہارویسٹر دے نال کٹواوے، اور اوندی ٹائم دی بچت ہے اور اوندے داݨے دی بچت ہے۔ تاں اساݙے نال اے ہی ہارویسٹر دے جیڑھے مالک ہن، اے اساݙے نال انہیں گپ شپ تھی ہے۔ تاں ویورز، اساکوں ݙیسو اجازت، اساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے نال کمنٹ وی ضرور کریسو۔